السلام علیکم۔ دادا دی پوتی ڳالھ پئے کریندے ہو؟ جی ہاں، طارق ڳالھ پیا کرینداں۔ ہاں، تہاݙا نمبر ہی میݙے کول ہائی، بالکل۔ سݨا، کے بݨے تیݙا؟ اچھا، ہر ڳئے ہو؟ توں تاں آہدی ہیں میݙے ݙاݙے دا علاقہ ہے تے میݙے ݙاݙے دے شناں ہن تے میݙے ݙاݙے ٻیٹھے ہن تے میں اتھوں نہ ہردی۔ ای وت تیݙے ݙاݙے دے شناواں کی کیتا ہے تیݙے نال؟ ہاں، اے تاں ہے بالکل۔ حال ݙے وت ہݨ کݙے ڳیو ہیں؟ اچھا، ول ڳئی ہیں؟ میں نے تقریراں تیݙیاں مزہ کریندیاں آن کے، بڑی چت چت کے ابھردیاں ہیں۔ میں اس دادا کی پوتی ہوں، یہ جو امریکہ سے آئی ہیں۔ بڑا مزہ کریندیاں ہیں کہ یقین کر، میں تاں آہدم توں نہ ہرسیں۔ ہاں، وت اے ڳالھ تاں ہے، ہاں، بالکل۔ چلو، اللہ خیر کریسی، 5 سال بعد توں انتظار کر کہ تیݙے ݙاݙے دے شناں اللہ کریسی 5 سال تک استری تھیسن۔ ہاں، وت گزارا ہور تیݙا چنڳا تھیسی۔ چلو، ہور خیر مہر ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ اللہ پاک۔